कबूल फरमाए। आगा रज़ाबाद साहब इनकी अल्लाह पाक जिंदगी दराज करे और इस मजलिस का सवाब आपके मरहुमीन और आगा साहब के मरहुमीन और इलाका नवाब साहब के जो सादात मोमिनीन मरहुमीन हैं, मौला इनके दर्जात में ये सवाब दर्ज फरमा और आप सब मोमिनीन का यहाँ पे आया इबादत में शुमार फरमा। एक दो ऐलानात मुख्तसर अल्फाज में 6 जून रात 8 बजे से 11 बजे तक इमाम बारगाह जामिया मस्जिद शिया मस्जिद उम्मुल मुसाहिब कृष्ण नगर मजलिस आज़ा मुनक्कद होगी। सैयद ज़रगाम अब्बास जाफर तैयार शौकत रज़ा शौकत सैयद रियाज़ हुसैन रिज़वी खिताब करेंगे। तमाम हज़रात शिरकत करें। बरोज़ इतवार 7 जून दोपहर ठीक 2 बजे पीर मंसूर में सालाना मजलिस आज़ा से ज़ाकिर सैयद आमर अब्बास रब्बानी रियाज़ हुसैन रिज़वी मुश्ताक हुसैन शाह सत्तर अब्बास नोतक और दीगर ज़ाकिरीन खिताब करेंगे और तमाम हज़रात से इल्तिमास है कि मजलिस आज़ा में शिरकत फरमा कर सवाब दारैन हासिल करें। आज की मजलिस के इख्तिताम पे जनाब सैयद नजमुल हसन शराजी साहब शबीए ज़ुलजना की बरामदगी कराएंगे। कौन हुसैन करबला का शेर था, शेर से दिलेर था, मर्द कुल जलाल था, फातिमा का लाल था, दीन का असासा था, 3 दिन से प्यासा था, चेहरा पुरसुकून था, मुस्तफा का खून था, जंग होने वाली थी, रेत भी सवाली थी, जंग भी कमाल थी, जुल्म का जवाल थी, सर से तन जुदा हुआ, दीन पर फिदा हुआ, हक का तर्जमान था और लहू लुहान था, खून में नहा गया, हक की राह दिखा गया, खूब डट गया था वो और कट गया था वो, रात का रूबरू हुआ, खूब सरखरू हुआ, कर रहा था फलक बैन या हुसैन या हुसैन, और तौहीद दे मख्फी राजा जो एक मख्फी राज हुसैन है, तौहीद दे मख्फी राजा जो एक मख्फी राज हुसैन है, ताई हर मुरसल तस्लीम की तय तौहीद नवाज हुसैन है, माबूद आदाए मैं ते नाज करो मेरा अपना नाज हुसैन है, मेरी बंदगी विच कुल दुनिया है, मेरी असल नमाज हुसैन है। और मोहम्मद वाले मोहम्मद सलावत कारियल कसायद शायर अहले बैत जनाब सैयद नजमुल हसन शराजी साहब शबीए ज़ुलजना इमाम हुसैन अलैहिस्सलाम बरामद कराएंगे। पर मोहम्मद वाले मोहम्मद सलावत। दुआ बराए ज़हूर हुज्जत खुदा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा कुल्ले वलिय्यकल हुज्जत इब्नुल हसन अलैहिस्सलाम सलवातुक अलैहि व अला आबाइही फी हाज़िहि साअति व फी कुल्ली साअ वलियन व हाफ़िज़न व काइदन व नासिरन हत्ता तुस्किनहु व ज़कतवन व तुमत्तिअहु फ़ीहा तवीला। या रब्ब मुहम्मदिन व आले मुहम्मद व अज्जिल फ़रज रब्बि सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद। जितने हजरात खलोते हो या बैठे हो एक सलवात बावाज़े बुलंद तिलावत इमाम शशम फरमांदे जेड़ा बुजुर्ग अज़ादार मातमी साडी सफ ते बह के साडी ज़ात ते बुलंद दरूद पढ़े उस मोमन दे रिज़्क़ च कदी कमी नहीं आ सकती। बुलंद सलवात तिलावत। अठवां बादशाह विलायत दा ताजदारे विलायत मेरा शहनशाह दा जेड़ा बंदा साडी ज़ात ते खिले चेहरे नाल दरूद पढ़े वो दुनिया ते किसी दा मोहताज नहीं हो सकदा। एक दफा इजाजत है जी। सदी शबीर दे सोने अज़ादार हुसैन दी सफ ते तशरीफ फरमाओ। मेरा मालिक तुहाडे के कदम चा के टुरे अपनी बारगाह विच कबूल फरमाए। हुक्म आई उस हुक्म की तामील हो गई। अजीम अज़ादारा मातमिया दे चेहरियां दी ज़ियारत हो गई।
جتنی دیر جتنا ٹائم جتنا وقت بادشاہ دے اس ممبر تے کھلونے ہے نوکری میں علی سردار دے پتران دی خلوص نیت نال دینی. پھر دھرتی ایسی ہے نگری ایسی ہے قدیم دے سنن والے تشریف فرماؤ خصوصاً میرے جتنے بزرگ تشریف فرماؤ. اللہ تہاڈا سایہ سلامت رکھے. ایتھے بہ جانا تہاڈا میرے واسطے اعزاز ہے. اس ویلے تسی بہ گئے اس ہفتے وہ میرے واسطے دعا ہے. گل میں ایک ماتمی بھراواں نال کرن لگا او اینڈ تک کی ماتمی کھلوتے اے سارے ماتمی جوان بھرا کھلوتے. ایک سیکنڈ دی گل میں سمجھا لئی یقیناً میرے پڑھن وچ آسانی تے انہاں دے سنن وچ آسانی ہو جانی ہے. خوش قسمت ہے وہ بندہ جڑا بندہ حسین علیہ السلام دے ذکر دی زینت بندا ہے. مہربانی جی. بخت والے وہ بندہ جڑا بندہ شبیر دی صف تے باندا ہے. پھر ایک گل میری ذہن وچ رکھیا ہے ماتمی ہلکے چ یاد آئی دعا کر چھڑیا ہے مصلی تے بہو یاد آئی دعا صرف دعا ہی چاہیے اور کچھ چاہیے نہیں کہ حسین دا ذکر وہ عظیم عبادت ہے کہ جس ویلے بندہ گھروں نیت کر دے نہ کہ میں حسین دی مجلس والے پاسے چلے اس نیت کرن تو بعد تہاڈا ایک ایک لمحہ عبادت شمار اے ہنے میں پتہ کر لینے قدم چاہو عبادت حسین دی مجلس وچ بہ جاؤ عبادت. مہربانی جی تو اسی ہاتھ چاہو عبادت تہاڈا سر ہلے عبادت حتیٰ کہ تسی اس ذکر وچ بہ کے سانس لو تے عبادت. کوئی بندہ تے میری گل وصول کرسی گل وصول ہو گئی ہاتھ چاہ کے تائید کرے آئے تے میں اپنی نوکری دا آغاز کراں. ہر بندہ سوچے کہ جس ذکر وچ ہر عمل عبادت ہے اگر اس ذکر وچ زبان ہلے تے پھر عبادت کتنی بلند ہے. مہربانی جی مہربانی. اے دری سخی حسین دی مجلس سے ہاتھ چیوے تے کتنی عبادت زبان ہلے تے کتنی عبادت. اتنی اپیل آئی منت آئی ریکویسٹ آئی وہ گل تہاڈے ذہن تک پہنچا لی. ایک کو صلوات با جماعت پڑھو تے میں مجلس سے خدا سارو آخرین کے اس ڈبے دی میرے خیال چ آواز نہیں آ رہی پیچھے وہ بھائی جان پیچھو کوئی ذرا چیک کرے اللہم صلی اللہ محمد وآلہ لاؤ میرے والے پاسے ویکھو جی وہ ٹھیک ہو جاندا ہے. ایک با جماعت صلوات ذرا آخری عزادار تک تلاوت فرماؤ تو میں مجلس سے خدا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. قرآن دی ابتدا تے بلند صلوات للہ رب العالمین. تو سلام علی اشرف الانبیاء والمرسلین جے فوج دا ٹر جرنیل وجہ جتنا حکم کیتا نے چلو ٹائم آئی میرا دل بن گیا بسم اللہ کہنا حالیہ بڑی آئی قبول فرما خطبے دے بعد علمالے دے وینڈ کر آج دی رات شام غریبان دی رات تو گھٹ کوئی نہیں 18 ڈیٹ اسی ماما دیا جھولیاں چو سن دے آیا اس دن نو مناسبت دیتی گئی 10 محرم دے دن نال چونکہ غازی دے ماتمی تشریف فرمائن تے میں ایک دو خلی دے پتر دا سنا جاوان جے فوج دا ٹور جرنیل وجہ تھی ویندیاں ختم لڑائیاں او لہ گیا ہے جیندیا سیوتے ٹوریا وطن تو زہرا صرف آئے کردہ میں تیری عبادت ہے صرف آئے کردہ میں تیری عبادت ہے او لہ گیا ہے جیندیا سیوتے ٹوریا وطن تو زہرا گل میری اماما بھیڑا دے حصے دیئے تو ان سمجھ آوے تے آئے کر چھڑے آئے آدھا پیا کر دی
فرات تو ساڈ مارنا تے عباس دیاں بھر جائیاں رو کے آدیاں جنگ مک گئی ہے وقت کیوں لٹے سانو خیمے آڑ اجروں تو میں نے سیدہ عالیہ راضی ہوئے بھائی بسم اللہ کریں جی جنگ مک گئی ہے وقت کیوں لٹے سانو خیمے آڑ چلو دل جو بن گیا جے میں ایک وین اور کر جاواں لہ گیا عباس جتنے آئے بیٹھی ہو ایک باری امین نکھے آئے حسین دے ممبر تے پیادہ انشاءاللہ کسے دا جوان بھرا نہ مرے لاہور لیاؤں بھرا مردہ پی ہوئے بھرا کھلو نہیں سکتے کمر تے ہاتھ رکھ کے آدن دعا کرو میری کمر دا زور مکیا بیندے عباس گھوڑے تو لتھن من بزرگاں دا ایک ویڑ یاد آیا اوہ ویڑ سناواں تیری مکان ہوئے ملک شام راضی ہوئے منہ خیمے والے پاسے کر کے غازی یاد ہے آقا جلدی آ غلام جھڑ پی آئی شبیر دی پاک دے پیچ کھول گلے چاہ گیا لیا دیے حسین کیا ہویا سیدہ دے بھیڑ میرا علم علم ہویا شبیر کمر دے ہاتھ رکھ کے کربلا دے اٹبیا دے کدی سجے چھڑ ویندین کدی کھبے چھڑ ویندین کہہ ویلے فرات علی پاسے منہ کر کے آدھر کتھے لتھے او میرے بابے دی شکل اللہ واہ بھائی واہ عالیہ راضی ہوئی اکبر دبابہ راضی ہوئی علماء پڑھ دے آئیں لکھ دے آئیں 3 دفعہ حسین بلائے غازی نہیں بولیا شبیر ٹردہ ٹردہ ٹبے کربلا تے جھڑ پہ ہے سیدہ دے میں تھو دور نہ وائے او نیوی ٹور سنگدہ تروٹ کمر غریب دی گئی ہے میں جیندہ نہیں میرا چانویرن میری لاش سڑے دی اڑ کرو نا ماتم جڑے ماتمی ہو علی دی ادھیاں راضی ہونے جی جی سیدہ دے میں تھو دور نوائے وانے مٹور سنگدہ تروٹ کمر غریب دی گئی ہے میں جیندہ نہیں میرا چان غازی میری لاش سڑے دی کروین چلو جڑ گئے روڑ تے سڑ سوین شبیر ٹپے کربلا تے چھڑے غازی بولیا نہیں تے حسین آدن تیرے ٹورن دی ڈھیل ہائی او ہر بی بی دے او لے سر تو چا سڑ سو سیدہ دے او ویکھ دسی تیڑے ملن کی دیوا میری ماں زہرا علی راضی ہوئی سونی مکان ہوگی سیدہ دے تیڑے ٹورن دی ڈھیل ہائی او ہر بی بی دے لے سر تو چادر گئی سیدہ دے او دیکھ دسی تیڑے ملان کی دیوا میری ماں زہرا میں نوکرہ سیدہ دے تیڑے ٹورن دی ڈھیل ہائی او ہر بی بی دے او لے سر تو چا بڑے مانا نلی دی ادھینو سیدہ دے او دیکھ دسی تیڑے ملان کی دیوا میری ماں زہرا چلو او وین سناوا جڑا وین میں پہلے سار کربلا اکبر دے بابے دی ذری تے ہاتھ رکھ کے گیتا تے اس مہر لائی اوکا تے باویں سوکا شبیر جھنڈا تے اٹھدا غازی دی لاش تے آئے حسین ارادہ کیتے جو میں غازی نو چاواں لاش کمبی تے ہولے ہولے آواز آئیے میری لاش نہ چاہ او میں اکبر نہیں تی عباس نے رو فریا حسین غازی آدھے میں ڈہ دریا جویں ٹیک کے تلیہ ماتم کرنا تو سائیں اکبر کھاچ رنہ عباس تے ویڑ کر کے آدھے تو آڈے گال وچ اکبر آئیو بائی پائیاں تو آڈا پتر ہسا سڑی غازی آدھے میری ہے مجبوری اور میرے ہاتھ کوئی نہیں ہوا تو تھکا ہویا
زہرا صدقہ جے ماتمیت سر دا ماتم زہرا جائیاں دی حسرت جے ماتمیت سر دا ماتم زہرا جائیاں دی حسرت سیدہ دے میری لاش نچا او میں اکبر ہاتھ پکڑو یار ہاتھ پکڑو تی عباس نے رو فرمایا غازیات میں ڈہ دریا او جی میں ٹیک کے تلیا تسا اکبر غازی رنے تے وین کر کے پیادے تواڈے گال وچ اکبر آئیو بائی پایا تواڈا پتر ہساتھ نبھائے المالا دے میری ہے مجبوری او میرے ہاتھ کوئی نہیں تو تھکا ہوئے زہرا سیدہ دے جتھے لتھا اتھے چھوڑی ہوئے تو حسین میں تیرا نو علی دی ادھیا راضی ہونے میں اکبر دا بابا تیری مکان قبول فرماوے جتنی اکھاں جتنے آنسو حضرت عباس دے دکھ چوسل مالک اللہ اج دی رات دا صدقہ اے مومن دی اکھ دنیا دے کسے غم میں چنوسل جدنی روے علی دیو جی میں نوکر جو ہاں تو سا جتنی بار آنکھوں میں یادہ روا حسین ارادہ کیتے جو میں غازی نو چاوا لاش کمبی ہے تے ہولے ہولے آواز آئیے میری لاش نہ چاہ او میں اکبر نہیں تی عباس نے رو فرما صدقے ہائے علی دی ادھی ارادیوں نے تو سگل نہیں سمجھیو آتے نہ سمن دے ضرور غازی آکھیا ضرور ہو سی واحد لاش آئی حضرت عباس دی جڑی حسین نو پوری مل نہیں سکی بزرگا دی این سارے تو وڈا کا عباس دا کربلا سب تو چھوٹی قبری المالے دی آئی غازی آدھے میری لاش نہ چاہ او میں اکبر نہیں یا حسین کہ عباس نے رو فرمایا میں ڈہ دریا جویں ٹیک کے تلیا تسا اکبر غازی آدھے تواڈے گل وچ اکبر او بائی پایا تواڈا پتر ہساتھ نبھائے غازی آدھے میری ہے مجبوری او میرے ہاتھ کوئی نہیں تو تھکا ہوئے زہرا غازی آدھے جویں آئے انجے خیمے والو بس دیا لی دیا راضیوں نے برد بابا توڑا پرسا قبول فرماوے مالک اللہ بانیاں نے مجلس اچھا میں لکھ دفعہ کھا دن میری لاش نہ چاہ او میں اکبر نہیں تی عباس نے رو فرمایا میں ڈہ دریا جویں ٹیک کے تلیا تسا اکبر غازی آدھے تواڈے گال وچ اکبر او بائی پایا تواڈا پتر ہساتھ نبھایا غازی آدھے میری ہے مجبوری علی دیدی راضیوں نے اکبر دا بابا راضیوں نے انہاں روندیاں کھنال جی کرا علی دی ادھی ارادیوں نے بزرگاں دے پین حسین اللہ جانے انجا کیوں سی عباس میرے نال بول میں تینو خیمے لے ونیا مینو خالی نہ ولا میں خالی ولی ہوئی ماں دا پترا تواڈے گال وچ اکبر او بائی پایا تواڈا پتر ہساتھ نبھایا غازی آدھے میری ہے مجبور
राजी होनू अकबर दा बाबा राजी होवे। इन रोंदियां अखी नाल लमीन अखिया मालिक बानिया ने मजलिस इस इलाके दे जितने मोमिनीन मोमिनात सादात वगैरह सादात इस दुनिया तो चले गए इस सोहनी मुकान दा सदका अल्लाह मरहूमीन दे दर्जात बुलंद फरमा। ये जिहड़ा वबाई मर्ज है मेरा मालिक जिथे अलीउन वलीउल्लाह पढ़न वाला वस्ते मेरा मालिक मुहफ़्फ़ज़ फरमा। सारियां दुआवां दी इक्को दुआ मालिक साडे 12वें हादी दा जल्द ज़हूर फरमा। अखी साफ करके हंजू पूछ के आलिया सैन दी जात ते सलवात सारे तिलावत फरमा। 12वें आका दी आमद और सलामती वास्ते फिर भी सारे मिलके दरूद तिलावत फरमा। नारे तकबीर। खालिक अकबर का नाम बहुत बुलंद है, असी जितना बुलंद चाहना है इबादत उतनी बुलंद और अजीम होनी है। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत। जिन्होंने इमाम अली ये बाजू बुलंद करके नारे हैदरी। चूंकि हुक्म ढेर सारे आए, इबादत का मेरे किस्सा मुकम्मल हो गया। इबादत का दूजा हिस्सा मुकम्मल करने वास्ते दिल होवे थोड़ा फजाइल का हिस्सा जनाब दे दिल हवाले करिए। उनके बाद जी मखसूसी है मैं दो वैन करा बादशाह की सवारी आवे तो मैं थोड़ा सलाम करा। मेरा दिल है कि जितने आज़ादार खलोते हो या बैठे हो फिर हालात मुल्क दे नहीं बल्कि दुनिया दे ऐसे हो गए। अगर दिल होवे तो एक दुआ मंगीए बिस्मिल्लाह तुहाडी वाह वाह तुहाडा हथ छाणो तुहाडी अमीन हो सी। मेरा काम में दुआ मंगनी मैं चेहरे पढ़ने ब कितने मेरे नाल उस दुआ में शामिल हो सन। इस मिंबर ते खलो के इतने सारे सोहने अज़ादारां च इतने सोहने बुजुर्गां नूं नाल मिला के इतने मातमियां नाल मिला के खालिक कायनात दी बारगाह च हुसैन दा छोटा जिहा मज़ा खान एक अर्ज पे करदा मेरा मालिक दुनिया ते अस्करी दा हुण आकाश भेज दे। लो जी गल है मेरी मातमिया नाल चूंकि गठ जो मातमिया दे हर पास सखी हुसैन दे मातमी खड़ोते हैं। मातमी दी जुत्ती सलाम है, मातमी दा मरतबा ही कोई समझ ही नहीं सकिया जो हुसैन दे मातमी दा मकाम कितना है। चौथी सतर ते जिस बंदे दे घर ते अलमे अब्बास है उस बंदे दी आमीन ना निकली तो मैंने दुख लग सी। हुसैन दे मिंबर ते खलो के नजम शिराजी प्यादा है मेरा मालिक दुनिया ते अस्करी दा हुण आकाश भेज दे। दुनिया ते अस्करी दा हुण आकाश भेज दे। अलहमद भेजी है ता वन्नास भेज दे। बिस्मिल्लाह करें, बिस्मिल्लाह करें। मैं पहले आखे भाई दाद नहीं है तुहाडी अमीन है भाई बिस्मिल्लाह करें। ओ पिछले रले हाथ चाहे बोल ना भी हाथ चाहे सो तो अमीन ही हो सी। इस मिंबर ते खलो के खालिक के कायनात दी बारगाह च मैं झोली चा के दुआ पे करदा मेरा मालिक दुनिया ते अस्करी दा हुण आकाश भेज दे। बाकिर भाई दुनिया ते अस्करी दा हुण आकाश भेज दे। अलहमद भेजी है ता मैं पता करने कितने हल्के दे मातमी अलहमद भेजी है ता वन्नास भेज दे। क्यों बैयत दा वत ख्याल है ज़हने यजीद विच महदी को हजे दे रहे ता आपास क्या बात है हैदरी अली अलैहिस्सलातु वस्सलाम। जोर लाया ना थोड़े साउंड में कोई मसला बनता। बड़ी मेहरबानी जी बहुत शुक्रिया। लो दिल कुछ हो रही तरतीब ही कुछ हो रही तो फिर वही आख्या भाई से जो कुछ तुहाडी दुआ दा सदका तो फिर अगर तुहाडे हुक्म की तमील ना की जाए फिर हो ही नहीं सकता बाज़ादार दा दिल दुखाया जाए। एक सतर में इब्तदाए मजलिस एक भाइयों के हुक्म की तमील एक खुतबा इमाम हुसैन अलैहिस्सलाम दा ओदी सतर सुन लो। उनके बाद एक सतर मेरी मर्जी दी जाने या ली 2 3 4 बैंड करा चूंकि जो टाइम दिता गया उस 15-20 मिनट बाकी रह गए। दिल है खुतबा पढ़िए। 3 साल पहले गालबन जब मैं पहली दफा शाम गया मैं आलिया दी दहलीज से सर रख के ते लजपाल दी बेटी को खैरात मंगी। मैं क्या सैयदा लजपाल दी बेटी है पढ़न वाले बड़ा सोहना पढ़ते हैं लिखण वाले बड़ा सोहना लिखते हैं ते कुछ मुनफरिद अता करो जेड़ा तुहाडे नौकर दी पहचान बन जाए। अली दी बेटी मैंने खैरात दी और फिर उन्हें 3 सालों मैं बादशाह दे खुतबे मिंबर ते कसीदे दी शक्ल च पढ़े ढेर सारी लंबी फहरिस्त और फिर ए जेड़ा ने इससे जरा चौखी मोहर लग गई। ये मेरे ख्याल मुहर्रम के दिन में तिलावत किया फिर मुल्क च नहीं मुल्क के बाहर ही सत्र वास्ते तुहाडे पुत्र भिरा नूं बुलाया गया तो आलिया बड़ी खैरात तो नवाजिया बड़ी इज्जत तो नवाजिया। और फिर जिथे मजलिस से जाइए मेरे ख्याल 7 मुहर्रम तो बाद मेरी कोई ऐसी नौकरी नहीं जिथे मैं सतर तिलावत न की हो। 4 या 5 सतरन कसीदे दियां 4-5 शेर ने एक अद्धे का हुक्म है वो सुन लो दिल बन गया। तो होर पढ़ देसा 10 मुहर्रम मैदाने करबला 9 लाख लश्कर अकबर दा बाबा घोड़े ते सवार। मुसाहिब ने फजाइल पे पढ़
شبیر سردار اور 9 لکھ نال جڑیاں گلاں کیتیاں ماتمی بھرا بیٹھے ہو وہ جڑا خطاب میرے بادشاہ کیتا ہے جڑا خطبہ اکبر دے بابے بابے علی دے لہجے چ دتا ہے وہ دل ہوئے تا جتنے اجتماع تھوڑی جی دعا لینے واسطے تے ماتمیہ دے حکم دی تعمیل امام حسین دا خطبہ سناوا جی موضوع ہے میرا کاتب تقدیر کا خطبہ موضوع ہے میرا کاتب تقدیر کا خطبہ موضوع ہے میرا کاتب تقدیر جناب امام علی ہاتھ بلند ہے دری کاتب تقدیر کا خطبہ ایس سطر بھی سمجھ آئی ایس سطر کے فضائل ختم سلام موضوع ہے میرا کاتب تقدیر کا خطبہ موضوع ہے میرا کاتب تقدیر کا خطبہ موضوع ہے میرا کاتب تقدیر کا خطبہ لو آج سناتا ہوں میں شبیر کا خطبہ اے دعا چاہی دی موضوع ہے میرا کاتب تقدیر کا خطبہ لو آج سناتا ہوں میں شبیر کا ہزاراں دی تعداد وچ بیٹھے ہو 5 بولو تے پھر لطف آ جاسی سطر پڑھن دا موضوع ہے میرا کاتب تقدیر کا خطبہ لو آج سناتا ہوں میں شبیر کا لو آج سناتا ہوں میں شبیر کا شبیر نے ایک دشت میں جب خلد سجا دی میں پہلے آنکھیں پڑھنا کچھ ہو رہا ہے کہ چلو حکم ہو گیا تو سطر سنو کربلا کربلا ذہن وچ رکھے کربلا دشت میں جب خلد پھر آنکھو سجا دے سار چوے ایک دشت میں جب خلد سجا دے جس دشت میں مسجود کو ساجد نے بقا دی دشت میں مسجود کو ساجد نے بقا دے لاؤ جی ایک لفظ لسان اللہ لمبی توضیح نہیں لسان اللہ لفظ ہے ساجد نے بقا دے جب شاہ نے اسلام کو زخموں کی دوا دی پورا بجمع ہاتھ چاہوے تو میں راضی ہاں آخری سطر تے ہاتھ اٹھے ہو دعائے اس وقت فرشتوں نے سر عرش صدا دی یوں ابن علی دشت میں رس گھول رہا ہے لگتا ہے کہ کربل میں خدا بول رہا ہے راضی ہے بھائی راضی ہے بھائی ہاتھ بلند کرے آئے ہاتھ بلند حیدری بڑی مہربانی بہت شکریہ مہربانی بسم اللہ حیدری یوں ابن علی دشت میں رس گھول رہا ہے لگتا ہے کہ کربل میں خدا لگتا ہے کہ کربل میں خدا ایسے سطر دمن حکم آئی اس سطر میں بین الحرمین حضرت عباس اور سرکار حسین دی دہلیز دے درمیان بہ کے پڑی علماء لئی خیرات دیتی قصیدت میں کربلا جان تو پہلی پڑھیا مگر واپس آن تو بعد اس سطر تے کوئی انوکھی جی خیرات مل گئی عمر ابن سعد تے خدا دی لعنت ہو رہے حسین علیہ السلام اے پہلی سطر تو میں چہرہ پڑھنا ہے تے تواڈی محبت ویکھ ایک سطر ہور پڑھنی ہے نہیں تے اس دی حکم آئی تے ایتھے سلام او سکے حسین میرے کول 9 لاکھ تیرے کول 72 شبیر چوپ او سکے میرے کول 9 لاکھ مصعب بن فضائل او سکے میرے کول 9 لاکھ تیرے کول 72 شبیر چوپ او سکے میرے کول 9 لاکھ تیرے کول 72 شبیر چوپ او سکے میرے کول 9 لاکھ تیرے کول 72 شبیر چوپ حسین دے چہرے تے بابے دا جلال اے دی اکھ چک پا کے پیا دین چاہوں تو تمہیں موت کی وادی سے ملا دوں بندہ مجلس ہی نہیں آیا جڑا ماتمی صداوے تے اکبر دے پیو دے خطبے تے ہاتھ نہ چاہوے تمہیں موت کی وادی سے ملا دوں چاہوں تو تمہیں موت کی وادی سے ملا دوں چاہوں تو تمہیں آنکھ کی حیبت سے مٹا دوں صدقے راضیاں جدہ ہاتھ اٹھے اور 9 لاکھ خالی گل سارے ہی ماتمی ہو پچھو آخری تک ماتمی ہو تے حضرت عباس دی عظمت دی سطر سر چاوی تے ہاتھ بلند کری دعائے چاہوں تو تمہیں موت سے پہلے ہی سزا دوں 9 لاکھ خالا تانا چاہوں تو جہنم میں ابھی تم کو جلا دوں منشاء خدا بند کا احساس بڑا 9 لاکھ کو ورنہ میرا عباس بڑا ہے ماتمی نال گل لے بھائی ماتمی نال گل لے دوجہ بندہ دا کر دے گئے صدقے جی صدقے بڑی مہربانی جی ہاں پچھے دعا مل گئی تیرا دی ہو گیا
शबीरा दिन मनशाए खुदावंद का एहसास बड़ा है। 9 लाख को वरना मेरा अब्बास, बोलो ना 9 लाख को वरना मेरा अब्बास। पढ़ा एक सत्र होर ते सत्र ते दुआ करे ते फज़ाइल मुकदा पे या अली अली हुसैन खलोतन करबला दी धरती ते लाहौर ते फिर कदीम दे सुनन ला लियो। इत्थे कोई आलिम जाकिर शायर नहीं जेड़ा इत्थे पढ़ के ना गयो होए। एक इशारा में करने, इशारा जे समझ लिया ना उत्थे मेरा फज़ाइल मुकदा पे। शबीर दे सामने चंद लोग आ गए, हुसैन असी तेरे नाल लड़न आया। बादशाह के की आखे, उस आखे लड़न आया। बादशाह के तुहानू पता नहीं जेड़ा बंदा साडे मुकाबले च आवे उसदा हशर की हुंदा है। वो जिथे खलोता ही खलो को कायनात रुक गई। हुसैन जो बोले शबीरा दिन तुहानू पता नहीं जेड़ा बंदा साडे इशारा समझाए लुत्फ लवे ते दुआ कर छड़े। जिथे गल याद आई उस आखे हुसैन दस ते सही जेड़ा बंदा तुहाडे सामने आवे तुहाडे मुकाबले च आवे उसदा हशर की हुंदा है, उसनू मिलदा क्या है। शबीर दे चेहरे ते बाबे दी हल्की जी मुस्कुराहट। इनू आदे ना दसां जो शख्स मेरे घर की अदावत में ढलेगा, अदावत दुश्मनी ए इशारे मेरे घर की अदावत में डलेगा। मक्के में भी सोए तो जहन्नुम में जलेगा। दुख उस मातमी ते जड़ा जे हाथ नहीं जा सकिया। हाथ बुलंद अली लाल कलंदर। बहुत शुक्रिया, मैं राजी हो गया जी। पाक सैयद अगे थोड़े ते राजी ने ते मैं भी राजी खलोता जी। इतनी दुआ मैं सोच के आया, इतनी दुआ मिल गई। अच्छा नतीजा दे देवा ते मातमी कोलो दुआ हो सके। हुसैन दस ते सही जेड़ा बंदा तुहाडे मुकाबले च उस हशर की हुंदा। शबीरा दे नाम दसां जो शख्स मेरे घर की अदावत में ढलेगा, शख्स मेरे घर की अदावत में डलेगा। मक्के में भी सोए तो जहन्नुम में जलेगा। अच्छा में जलेगा। दोज़ख का अज़ाब उसके बदन से न टलेगा, दोज़ख का अज़ाब उसके बदन से न चलेगा। मर जाए मुसल्ले पे मगर हाथ मलेगा। उसकी इबादत पे राजी वो जली है जिसकी नमाजों में मेरा बाबा अली है। बिस्मिल्लाह करें, बिस्मिल्लाह करा फिर आखा। भाइया दिन फिर आखो मदद। शबीर का दिन जो शख्स मेरे घर की अदावत में ढलेगा, शख्स मेरे घर की अदावत में डलेगा। मक्के में भी सोए तो जहन्नुम में, मक्के में भी सोए तो जहन्नुम में जलेगा। दोज़ख का अज़ाब उसके बदन से न टलेगा, दोज़ख का अज़ाब उसके बदन से न चलेगा। मर जाए मुसल्ले पे मगर हाथ मलेगा। उसकी इबादत पे राजी वो जली है जिसकी नमाजों में मेरा बाबा अली है। लो जी बड़ी मेहरबानी, बहुत शुक्रिया, ढेर सोना सोने जी। बिस्मिल्लाह जी। अल्लाह अकबर। हैदरी जिंदाबाद, जिंदाबाद, मुर्दाबाद, मुर्दाबाद। बेशुमार बेशुमार हैदरी बंदे दिन हमला करो जल्दी जल्दी। एक सत्र होर पंजाबी ज़बान उन्हें आख्या हमले करो हुसैन का जिक्र रुके नहीं रुक सकिया। बिलास करो हुसैन का जिक्र रुके नहीं रुक सकिया। बंदे टुर गए DCO DPO को पाबंदी लवा दे हुसैन का जिक्र रुके नहीं रुक सकिया। हालात तुहाडे सामने फिर भी वेखो हुसैन का जिक्र हो रहा है। क्यों नहीं रुक सकता हुसैन का जिक्र?
आओ हर मिंबर ते खलो के दसिया हुसैन दे मिंबर ते कोई दावा करिए फिर दलील होना लाजमी है। ते मातमी बैठे हो ते तुहाडे चेहरे वेख के मैंने सतर याद आ गई। ऐसे सतर ते फजाइल भाईजान खत्म होंदा पे बंदे आते हुसैन दा जिक्र रोक लेने पाबंदी लवा देनी है शबीर दा मातम जलूस नहीं निकलन देना। तू जितनी कोशिश कर ले जिक्र कदी रोक ही नहीं सकदा। मेरे ते सवाल करो सैयदजादा इतनी वड्डी गल कीती क्यों नहीं रुक सकदा हुसैन दा जिक्र कोई दलील है? आओ जेड़ी दलील सैयद अता कीती मैं कसीदा सुनावां जी। मुस्तफा दा लाडला ते फातिमा दा चैन मातमी दी जिंदगी है सिर्फ या हुसैन। बोले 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 जरा हल्के दमाद में उससे तवाजो भी बोले। बड़ी मेहरबानी बहुत शुक्रिया। नौकर भेरा पुत्र दी दलील कोई रद्द कर जावे मैं बतूल दी धी दी दहलीज नहीं चुम्मी पहली दलील दे के दुआ पे लेना। मुस्तफा दा लाडला ते फातिमा दा चैन मातमी दी जिंदगी सिर्फ या हुसैन। सर चवे आए कितने बख्ताले हो मातमी क्यों नहीं रुकना? मातमी दी जिंदगी सिर्फ या हुसैन मातमे हुसैन विच रसूल आके कह हुसैन या हुसैन या हुसैन या हुसैन। एक सतर सुने वो सतर इत्थे वंड कर लगा। एक लफ्ज है सौत। सौत दा मतलब होंदा है आवाज। किसनू मसले हुसैन दे मातम दा किन्नू तकलीफ शबीर दी आजादारी दी किन्नू मसले हुसैन दे मातम दा लाहौर शबीर दा मातमी ना बोले कौन बोले ताईद हुसैन दा मातमी ना करे ते कौन करे। ऐसे सतर ते फजाइल मुकिया। सौत दा मतलब है आवाज। सौत दा मतलब है आवाज। जितनी समझ आवी इतनी दुआ कर छटी। सौत दा मतलब है आवाज। जिक्र हुसैन फर्श ते खालिक दी सौत है मातम मेरे हुसैन दे कातल दी मौत है। दलील सुने दलील सुने दलील सुने दुआ पे करदा। जिक्र हुसैन फर्श ते खालिक दे साथ है मातम मेरे हुसैन दे कातल दी मौत है। जिक्र हुसैन फर्श ते नखेड़ा मातम मेरे हुसैन दे कातल दी मौत है। अर्श वाल मातम हुसैन करके कहड़ मर गया यजीद अज भी जिंदा है हुसैन। फिर पढ़ दो। अर्श वाल मातम हुसैन करके कहड़ मर गया यजीद अज भी जिंदा है हुसैन। अर्श वाल मातम हुसैन करके कहड़ मर गया यजीद अज भी जिंदा है हुसैन। बस फजाइल मेरे हिस्से तो काफी 8 या 10 मिनट मेरे पास रखे। मुसाहिब मैं पहले अपने हिस्से का पढ़ चुकी हाँ लेकिन वो क्योंकि मौजू है अज सकीना दा तस्सा बाबा। बिस्मिल्लाह जी। जी जी तो मेरा दिल है कि मैं वो दो दुख अली दे पुत्र दे पढ़ मिन्नत पे करदा ए हथ बद्दी खड़ा जेड़ा बंदा सारा साल रो सके अगर आज दे दिन नू 10 मुहर्रम दा दिन समझदा है तो वो बंदा हाय जरूर करे। आज बड़ा नुकसान होया यलीद पहले मैं जिस बादशाह दे वैन की थे ओ दे आसरे ते मां दी कब्र छोड़ के टुर गाजी दे आसरे ते अपना वतन छोड़ के टुरी आई अली दी थी। तो फिर हुसैन ओ बेरा इस जिन्हों टुरन लगे खेमे गल चबाई पा के दी हुसैन एक बारी सीने दे बटन खोल ना मैंने अपना सीना चुमवा। शबीरा दिन क्यों आ लिया बीबी अदी टुरन लगे मेरी जख्मी पासे अली मां आखिया हुसैन मैदान तो जावे तेरा बोसा जरूर। दिल कुछ हो रही भाई हुक्म कीता 1 सेकंड दी दुआ मंगी उनके बाद 2 वैन करिए सुबह शाम रो के यो मंगी कर मोमिना दुआ हुण तशाल वसे घर हुसैन दा। सुबह शाम रो के मंगी कर मोमिना दुआ हुण तशाल वसे घर हुसैन दा। सुबह शाम रो के मंगी कर मोमिना दुआ हुण
پھر میں انہاں موضوع والے پاس دل لائی انہاں حکم کر دیتا میرے اللہ میں حسین دا ذاکرہ شبیر دے ممبر تے جھولی چائی کھڑا دعا پیا منگدا ادو تک کسی نو موت نہ آوے جدو تک شام دا بازار نہ آوے سو دوجی دعا پہ کردہ جنہوں شام بلاوے وقت کلا نہ بلاوے یا دھی نہ لوے یا بھیڑا نہ لوے وقت شام تو بعد دھیانو نہ رلا کے او جاوے کھین کربلا جتھے قاتل دے خنجر چاہت پا کے آدیا نمار میرا کلا رکھی ہے اور صدا بلندی روڑی پہلے او جاوے کھن جتھے محمد دی بہ کے چادر منگی رہی آئی وقت او جاوے کھن جتھے چاہوں سالن دی ہاتھ بن کے آدھی آئی نمار میرا کلا رہ گیا صدقے ہاں ہون تشالہ وسے گھر حسین دا مدتان دے مارے ہوئے دے کوئی جنرے لہا صدقے صدقے ایک دعا دا حکم کیتا نے ان دے بعد میں حسین دی شہادت دے وین کرساں میرے ہر سال دی حسرت ہوں دیئے نوکری ہوں دیئے جڑا میں شام جاواں حسین دی رول موئی دی قبر تے جاواں کیونکہ حسین دی ہو دیئے جڑی پیو نال کس دی رہی ہے سکینہ دی قبر تے جھولی چاہ کے میں ایک دعا ضرور منگدا جڑی دعا میں شام منگی ہوا دعا پیا منگدا جی کرا علی دی ادھیارہ دی ہونے علی دی ادھیارہ دی ہونے شبیر دی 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 قبر تے جھولی چاہی ایک دعا منگی آئی اس دعا تے ترس ہویا اصغر بین دے نالیا بولے نکے نکے ہتھاں نال رسیاں میں صدقے سن سو کھولے لاڈ پہ کرن شالا دوے تسے بھین تے بھرا لہونو وین سنو جس وین تے مہر لگی جڑے آج دے دن روین آئے اس ہر چوے آئے میں صدقے پردہ پیا ہاتھ پاکے شمر دے او خنجر دے وچوا کیتی منت حسین دی دیئے او کیوں پیاسا کو نئے ڈاس میں کوں میرے پیو دی کیا کر لو ماتم توڑے مذہب اچھ ماتم جائے دے کیوں پیاسا کو نئے ڈاس میں کوں میرے پیو دی کیا گل ہے زمین تے چھڑیے وین کی تست نگری کربلا دی حلیے بی بی یادیے جیندہ کلمہ پڑھ دائے اوہ اوندی دیدہ پترئی کار خوف تو شمر شکیے پیو دے گل دے گر رکھیا دیئے نمارا پہ مر ویسی میڈے بابے نو کھا موت اکبر دی واہ بھائی واہ آپ مرویسی میڈے بابے نو کھا موت اکبر دی تھوڑا جواز دے سے میں ایک وین اور سناوا جتنے بیٹھی ہو بزرگاں دے حصے دویڑے پہلیاں 2:17 دنیا دا دستور ہے پچھے دکھے سکینہ دے بابے دا بزرگ پڑھ دے ہوں دے آئے رہے دستور جو مشکل ویچ تے آندے خون دے رشتے یادے او جندے جیندے ہوں دے ویچ مشکل دے ہوں دیا کر دے میں عزادار ہوتے آخر تک آئے بلند کرے آئے میں رہنا تھا آدھا پیا پایا ہاتھ شبیر دیا او ظلفہ وچوا جدہ شمرن نال جفا دے سیدہ دے تیڈی جرت نہیں آج کانڈ میڈی تے ہوندے ہاتھ ابا یا حسین سیدہ دے آج میرا غازی ہویا یا کھاں علی راضی ہوئی آدھا پیا پایا ہاتھ شبیر دیا وہ ظلفہ وچوا جدہ
لاش مرنے نال جفا دے او تیڑی جرت نہیں آج کان میڈی تے ہوندے ہاتھ عباس یاد حسین دو وین کرن دیو یار آلیہ رادیو میں ایک لازہ باسو دامی محرم زہرا دلال ٹبائی کربلات یاد حسین ایک لازہ رخصوں میں دو وین کرا بدرگا دین کوئی تیر مرین دے کوئی پتھر مرین دے جنے کل ہتھیار کوئی نہیں او گرم رے چاہ کے شبیر دیا زخمات سٹ دے سکینہ دا تصبا بمو اسمان علی پاسے کر کیا دے اللہ کوئی اور امتحان ہی تڑسا روز زینب جیاں بھیڑا جنگلہ چلے کے رولن ان بڑی یہ کربلا اکلادہ روک سمیں دو وین کرا جی اکھا آلیہ رادیو بھی ہائے کرنا اللہ ادو شبیر غریب صدایا ہے ادو سکینہ علیہ دے خیمے چاہیے ہاتھ بان کیا دی اممہ اجازت ہوئے میں زخمی پیونوں میں لڑوے نیا علی دی تھی لڑکنا دہٹا کیا دیے ناوائی سکینہ گھوڑے نال گھوڑا ہے تلوار نال تلوار ہے کپی گال کی تھی زمین تے جھان کیا دیے ناراض نہ ہوئے انہی رمضان آئی اما شہر کوفہ یہاں سکینہ جبریل اعلان کیتا امیر المومنین ضرب لگ گئی ہے اما تیری قطار بھراوا دی بھی آئی واتوی تو ستری وے دھیا لی دیا برکے چکیتے آئے نا بی بی آدھیے کیوے نوانا میرے پیون جو ضرب لگی آئی آدھی اما ناراض نہ ہوئے ضرب بھی ایک آئی مارا نالا بھی ایک آئی میں انہوں پیوے نہیں آج انہوں نالکھ ودا مرے لے آؤ بھائی لے آؤ بادشاہ دی سواری لے آؤ میں وین کردہ بھائی میں کردہ وین لے آؤ میرے بادشاہ دی سواری جیندے گالی چالیا باہی پا کے آدھی آئی کتھے لہائی میرا حسین اکبر دا بابا راضی ہوئے عالیہ راضی ہوئے او ذوالجنا آئے جڑا پاسلا کیا دائی حسین میری زیر تے چڑیا میں تینو بہن ملاوا ایک سیکنڈ دا بہن ہے بھائی ایک سیکنڈ دا بہن ہے چلو میں اتھو شروع کر دینا دھی پیو دے کول آ گئی ہے اور روے نہ لیاؤ مٹی تے بہ کے روے نہ لیاؤ جڑے ویلے پیو دے کول آئی ہے کمینہ دے حسین دھی نو کیوں بلائے سیدہ دے ایو جے موقع تے بلائیاں نہیں وینیاں دھیاں یا پیا وینیاں یادے شبیر دھی نو ٹور حسین دھی نو ٹور ہے سر سجدے چ رکھے اس کمینے زلفاں چا ہاتھ پائے دوڑیے تے نکے نکے ہاتھ بان کے آدیے ہاتھ کاٹ میرے پیو دیا ظلفا چو نکار ظالم ظلم سن سے بی بی آدھی نو موت اکبر دی آئیو کھا گئی ہے جتنی ازادارو جواب دے وہ منت جو کی تیس قاتل منی ہے یا کوئی نہ خنجر زمین تے رکھیا ساتھ چایاس اس پاس سے دوڑی ہے جتھے غازی دی لاش آئی لاش دے ہاتھ رکھ کے آدھیے پیا سہیاں کڑے او کاٹ قتل کرے گئے